جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، سب توں پہلے تاں میں تمام جھوک ٹی وی ݙیکھݨ والیاں دا شکر گزار ہاں کہ اللہ رب العزت تہاکوں سلامت رکھے، تساں ڈھیر ساریاں محبتاں دا ورتاوا کریندے وے، اور یقیناً جیویں تساں ساݙے نال محبتاں دا ورتاوا کریندے وے، ساݙے طرفوں وی تہاکوں ایویں ہی محبتاں ملدیاں۔ اور اوں توں بعد اپݨے پروگرام دا، کیونکہ تہاکوں پتہ ہے کہ ہر اتوار کوں ساݙا پروگرام ٻٹ کڑاک ہوندا ہے، اور ٻٹ کڑاک پروگرام دے وچ میرے نال ملک پاکستان دے نامور شخصیات موجود ہوندے ہن، سوہݨیاں سوہݨیاں، مٹھیاں مٹھیاں، پیاریاں پیاریاں ڳالھیں کریندے ہیں، اور انہاں ڳالھیں دے وچ کجھ کوڑیاں وی ہوندیاں ہن، کجھ مٹھیاں وی ہوندیاں ہن تے کجھ کھٹیاں ڳالھیں وی ہوندیاں ہن۔ کیونکہ معاشرے تھیوݨ والیاں ناانصافیاں، معاشرے تھیوݨ والے تمام او معاملات اساں کریکٹراں دے ذریعے دے نال، فنکاراں دے ذریعے دے نال تہاݙے نال ڈسکس کرینے ہیں۔ تاں ناظرین، پروگرام دا باقاعدہ آغاز کرینا۔ میں شکر گزار ہاں رب ذوالجلال دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہݨ والیاں کوں۔ اور میں شکر ادا کرینا اوں رب دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس والی دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں کوں۔ تاں ناظرین، اڄ میرے نال روہی چولستان، ہک ایسی دھرتی کہ جتھاں 18 سال تک خواجہ غلام فرید سرکار نے اپݨی زندگی دا وقت بسر کیتا۔ روہی چولستان، اگر میں اپݨے وسیب دی ڳالھ کراں، اپݨی دھرتی دی ڳالھ کراں، سرائیکستان دی ڳالھ کراں، تے ہک ایسا خطہ ہے کہ جیڑھا یقیناً وسیب دے وچ جنت دی مانند ہے۔ روہی ہووے، تھل ہووے، چولستان ہووے، اے ساݙے او منظر ہن کہ جتھاں ٻہوں سارا سکون، ٻہوں سارا پیار، ٻہوں ساری مہمان نوازی ملدی ہے۔ تاں ناظرین، میں تہاݙا زیادہ وقت نہ گھنساں، کیونکہ میں خواجہ غلام فرید سرکار دی ایں شعر توں اوں مہمان دے نال تہاݙا ملاقات کرویساں کہ جیڑھے روہی چولستان توں ساݙے کول تشریف گھن کے آئے۔ تاں خواجہ صاحب نے بڑا خوب لکھیا ہے کہ ہݨ تھی فریدا شاد ول، ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، اے نین واہسی ہک مݨی۔ تے یقیناً نین کݙاہݨ وی ہک مݨی تے نہیں واہندی، نین ہمیشہ ݙوہاں مݨیاں تے واہندی ہے۔ تاں جناب، ساݙی چولستان، ساݙے روہی دا بڑا خوبصورت فنکار، غزل ہووے، کافی ہووے، سرائیکی رنگ ہووے، تاں مرتضیٰ عاصی صاحب میرے اسٹوڈیو وچ موجود ہن۔ میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے جھوک کوں عزت ݙتی۔ اور اوندے نال نال مدینۃ الاولیاء ملتان شریف دی صحافت دی اگر ڳالھ کیتی ونڄے تاں ملک ایاز صاحب میرے نال موجود ہن، میں آپ دا شکر گزار ہاں۔ اور اوندے نال نال تہاکوں پتہ ہے، روایت دے مطابق کجھ ایسے کریکٹر، کجھ ایسے کردار ہوندے ہن جیڑھے لیس دی گکڑ دی طرح تہاکوں چنبڑے ویندے ہن۔ تاں ماسی پھپھڑ کٹنی ساݙے نال موجود ہے، ہر پروگرام وچ ہوندی ہے۔ اڄ اللہ خیر کرے۔ اور اڄ میرے نال ہک ایسا آرٹسٹ، ہک ایسی فنکارہ، ہک ایسی فیمیل موجود ہے جیڑھی اپݨے آپ دے وچ انجمن وی بݨ ویندی ہے، اپݨے آپ وچ نرگس وی بݨ ویندی ہے، یعنی خیالی دنیا دی فلم انڈسٹری دا نام میرے نال موجود ہے۔ یقیناً تہاکوں بڑا مزہ آسی۔ تاں ناظرین، اپݨے پروگرام والے پاسے اڳی تے وینے ہیں۔ تاں مرتضیٰ عاصی صاحب، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن سئیں؟ جی، وعلیکم السلام رضوان صاحب، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ تہاݙیاں دعائیں جناب، وسیب دیاں دعائیں جناب۔ اور ناظرین، ڳالھ بات کوں وی نال نال چلیندے رہسوں، اور کیونکہ فنکار ساݙے ہتھیں چڑھ ڳئی ہے، تے روہی چولستان دا فنکار ہووے تے اوندے کول بندہ کجھ سݨے نہ، تے یقیناً چس نہیں آندی۔ تاں مرتضیٰ عاصی صاحب، پروگرام ٻٹ کڑاک دے وچ اساں تہاکوں welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن، ساݙا فخر ہو، ساݙا ماݨ ہو۔ روہی چولستان ہووے، تھل ہووے، اے سرائیکی وسیب دے او علاقے ہن کہ جتھوں دی مہمان نوازی، جتھوں دیاں محبتاں کݙاہݨ وی کھٹدیاں نہیں، ودھارے والے پاسے رہندیاں ہن ہمیشہ توں محبتاں۔ تاں کیا سݨویسو اڄ سب توں پہلے ساݙے ناظرین کوں؟ جناب، میں خواجہ صاحب دی روہی توں آغاز، کیونکہ میں اپݨی روہی دا آغاز خواجہ صاحب توں پیش کراں۔ جی، بسم اللہ۔ روہی اٹھڑی تھیاں مہنگ ملہاراں، پھل چائے لاں۔ کیتا ہے، اساں چولستانی لوگ آں۔ کریاں بھوڳ لاݨے جنڄ سہام دے، وے تیݙے عشق دی جتی ہم جوڳ آں۔ خواجہ تے سوہݨے ڈھول پچھے وو، میں ودی ٻدھ روہیاں دے بھوڳ آں۔ واہ واہ۔ کالی لوئی ماہیا، رونق لڳی ہوئی ہے، آؤ چلیے روہی ماہیا۔ آجا روہی چلوں سڄݨ پیارا وے، ونڄ ݙیکھوں روہی دا نظارہ وے، ونڄ ݙیکھوں روہی دا نظارہ وے۔ روہی ونڄ تے لسیاں پیسوں، ہک ݙوجھے کوں ݙیکھ تے جیسوں، ہک ٻئے کوں ݙیکھ تے جیسوں۔ ہک تیݙا میکوں یار سہارا وے، آؤ روہی ڄلوں سڄݨ پیارا وے، آؤ روہی ڄلوں سڄݨ پیارا وے۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، کیا بات ہے۔ عاصی صاحب، یقین منو، میں تاں تھوڑی دیر واسطے نا ایویں سمجھ گھنو کہ قلعہ فرید، ٹبہ فرید، کنڈا فرید کراس کر کے روہی چولستان اچ سیر کریندا ودا ہامی۔ تے میکوں او بھیݙاں، ٻکریاں، او ݙاچیاں، او اٹھ یقیناً نظر آندے پئے ہن۔ تساں سیر کروا ݙتی ہے۔ تاں ناظرین، آرٹسٹ، فنکار جیڑھا ہوندا ہے، او تہاݙی داد دا منتظر ہوندا ہے، اور روہی چولستان دے فنکاراں دا ہک اپݨا رنگ ہے۔ تاں ساݙے نال، کیونکہ میں جناب کوں پہلے ݙسیا کہ ساݙے نال صحافی وی بھرا موجود ہن، تے اڄ صحافیاں نال وی تھوڑی جی مٹھی مٹھی، تھوڑی جی کوڑی کوڑی ڳالھ کریسوں۔ تاں ملک ایاز صاحب، اساں جناب کوں welcome آہدے ہیں، خوش آمدید جھوک ٹی وی پروگرام بٹ کڑاک دے وچ۔ کیا سمجھدے وے کہ روہی چولستان دے بارے دے وچ کیا آکھسو تساں؟ جی، میں روہی چولستان کے بارے میں یہی کہوں گا کہ یہ ہمارے ملک کا ایک حصہ ہے۔ یہ ہمارے ملک کے ایک بہترین، ایک ایسے لوگوں کا حصہ ہے جو غربت کی تہہ میں رہ کے بھی لوگوں میں محبتیں بانٹ رہے ہیں اور ایسی پوزیشن میں رہ کے بھی لوگوں میں بڑا پیار بانٹتے ہیں، بڑی ایک گائیکی بانٹتے ہیں، بڑے اپنا پن دکھاتے ہیں۔ ہمارے اس خطے کی طرف ہماری حکومت کو توجہ کرنی چاہیے، ہمارے حکمرانوں کو توجہ کرنی چاہیے۔ یہ وہ خطہ ہے روہی کا، چولستان کا، جہاں سے لوگوں کی مٹھاس نکلتی ہے۔ سر، حکومت توجہ کریندی پئی ہے کہ زمین جیڑھی ہے، او ونڈیندی ویندی ہے، ٹھیک ہے نا؟ او ہک ݙیہاڑ ایسا ہوسی کہ سرائیکیاں کوں اتھاں قبر دی جگہ ہی کائنا ملسی۔ میں سمجھتا ہوں کہ زمین نہ بانٹیں، ان کے حال بانٹیں، ان سے پیار بانٹیں، زمین نہ بانٹیں۔ اگر زمین ہی بانٹنی ہے تو پھر یہ بڑھتی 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 بڑھ جائے گی، یہ لوگ کہاں جائیں گے؟ ݙیکھو، ڳالھ ہے ملک صاحب، اے کیݙی وݙی زیادتی اور کیݙا وݙا ظلم ہے کہ روہی چولستان دا جیڑھا رہوݨ والا روہیلا ہے، جیڑھا روہی چولستان دا شہری ہے، اوندا اپݨا ہک کلہ زمین دا کوئی نہیں۔ اوندے ناویں ہک کلہ نہیں لایا ڳیا۔ تے جیندا تعلق پاکستان دے آخری کونے دے نال ہے، اوکوں اتھاں الاٹمنٹ تھیندی پئی ہے، 100 100 مربع، 50 50 مربع، 30 30 مربع، 40 40 مربع۔ اے کیݙی وݙی ناانصافی ہے۔ اسی کو کہتے ہیں کہ اس ملک میں ناانصافی، کہ جس خطے کا کوئی رہنے والا ہے، جس کی اولاد، جس کے ماں باپ، باپ دادا وہاں سے آ رہے ہیں، کنٹینیو چلتے رہے ہیں، ان کو نام کی کوئی زمین نہیں ہے۔ باہر کے آنے والے کو 200، 100، 50 مربع الاٹ کر دینا، یہ کتنی بڑی ناانصافی ہے۔ حق تو یہ بنتا تھا کہ ایک چولستان کے رہنے والے لوگوں کو 10 10 مرلے دے دیے جائیں، نہ کہ 100 100 مرلہ، 100 100 مربع دے دیے جائیں، 10 10 مرلے دے دیے جائیں، تاکہ ان کی زندگی جو وہاں سے شروع سے بسر ہو رہی ہے، ایک باعزت گھرانہ بن جائے، ایک باعزت طریقے سے رہ جائے، ایک چار دیواری میں رہیں، ایک عزت کی چھت کے نیچے رہیں، نہ کہ باہر کے لوگوں کو 100 مربع زمین کا دے دے۔ میں نہیں سمجھتا کہ یہ انصاف ہے چولستان کے لوگوں کے ساتھ۔ یہ انصاف ہونا چاہیے۔ میں وقت حکمرانوں سے اپیل کروں گا کہ ان چولستانوں کے نام کچھ زمین دی جائے، ان کے حال بانٹے جائیں، ان کو معاشی طور پر مستحکم کیا جائے۔ کیا بات ہے، بہت خوب۔ بڑی اچھی ڳالھ بات تھیندی پئی ہے۔ تاں ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ اسٹوڈیو تے ٻئے وی کافی سارے لوگ موجود ٻیٹھے ہن، تاں اساں تھوڑی تھوڑی ڳالھ جیڑھی ہے ایویں ڳالھ دا چلیندے آسوں۔ اڄ اساں ٹائم سب توں زیادہ مرتضیٰ عاصی صاحب کوں ݙیوݨا ہے، اور یقین منو میݙا ہاں ٹھردا پئے، خواجہ دی نگری توں آئن، اور یقین منو روہی چولستان دے لوگ اڄ وی اوویں ہی محبت ونڈیندے ہن، جیڑھی محبت انہاں دی اڄ توں کوئی 20، 30، 40 سال پہلے ہئی۔ تاں ماسی پھپھے کٹݨی، اڄ تاں کیا بات ہے، اڄ تاں ایویں ٻیٹھی ہیں جیویں پکوڑے وک ڳئے ہوون۔ خیر تے کہیں پریشانی ہے؟ السلام علیکم، کیا حال ہے سر جی؟ وعلیکم السلام۔ تساں سلام کریندے ہوندے وے؟ جی، جی۔ اچھا، اچھا۔ سلام تاں کریندے، پر ٹر ٹر کے تھک ڳئے، ذلیل تھی تھی کے آئے ہیں سارے پروگرام وچ۔ تے میں ذلیل کیتا تہاکوں؟ نہیں، تساں ذلیل نہیں کیتا، اے دکاندار ساکوں ذلیل کیتی کھلوتے۔ دکاندار ذلیل کیتی کھڑے؟ جی۔ دکاناں بند ہن۔ دکاناں کھلیاں پئین تے 200 توں کلو آٹا ݙیندے پئین۔ 200 روپے کلو آٹا؟ ہاں۔ خدا دا نام من، پاکستان دی ڳالھ پئی کرینی کہ ٻئے ملک دی ڳالھ پئی کرینی؟ ملک سارے جیڑھے پردیسی کماندے پئین اپݨے گھراں وچ۔ نہیں، اٹا 200 روپے کلو پاکستان اچ ہے کہ کہیں ٻئے ملک دی ڳالھ پئی کرینی؟ نہیں، اپݨے ملتان دے وچ ہے۔ ملتان اچ 200 روپے کلو اٹا؟ 200 روپے توں کلو آٹا۔ یعنی اٹا نایاب ہو ڳئی ہے۔ ہاں۔ شکر منگو، شکر منگو، 200 روپے کلو ݙیندے تے پئن، ورنہ جیڑھے لوگاں دا اس ٹائم قبضے چ پاکستان ہے، انہاں دا وس چلے تے تہانوں 200 روپے دی روٹی ݙیون۔ میری ڳالھ تاں سݨو، اتنا اساں کماندے نا جتنا اساں دکاناں تے چلی تے ٻال مسے کماندے 300، 400، 150، 200، آپ تہاکوں پتہ ہے مہینہ لوکاں دے گھر مسے کم لبھدا ہے۔ مہینے بعد پیسے ݙے، جیڑھے ٻال آندا ہوندا ہے، 150 تاں نہیں آٹا ڈھیندا۔ اچھا، اے ݙسو بھی 200 روپے کلو نال اٹا ملدا پئے؟ لین اچ لڳ کے ملدا ہے۔ اچھا۔ نہ ملے تاں ٻال بکھے مرو، گھر ٻہو۔ اچھا۔ چلو شکر تے الحمدللہ توں 200 نال گھندی تے پئی ہیں لین اچ۔ اتھاں تاں میں اڄ ہی ݙٹھا گھنٹہ گھر چوک دے کولوں کہ 50 بندے دی لین لڳی ہوئی تے 20 تھیلیاں پئین۔ پہلے او شناختی کارڈ ݙکھاوے۔ اللہ ڄاݨے، مینوں نہیں سمجھ آندی کہ جیڑھے لوگ کرپشن کرݨا چاہندے پئن، جیڑھے اس ملک نوں لٹݨا چاہندے پئن، انہاں دے کول پچھݨ ݙسݨ والا کوئی کوئی نہیں۔ تے جیڑھی عوام ہے، عوام واسطے ہر جگہ تے سختیاں ہن، ہر جگہ تے۔ خواتین و حضرات، اڄ دی میں ڳالھ کریساں کہ میں گھنٹہ گھر چوک تے ݙٹھا ہے، کم سے کم 50 بندے دی لائن لڳی ہوئی ہئی اور کم سے کم سامݨے 10 توں 15 تھیلیاں پئیاں ہن۔ پہلے I D card گھن کے آؤ، او جمع کرواؤ، او درج کرواؤ، اوں توں بعد اٹا گھنو۔ حالانکہ حقیقتاً جیڑھے لوگ جنہاں نے مطلب اسٹور کرݨا ہے، جنہاں نے مطلب ناجائز منافع خوری کرݨی ہے، انہاں تک او اٹا ایزیلی پہنچدا پیا ہے۔ میکوں نہیں سمجھ آندی پئی کہ ساݙے حکمران، ساݙے سیاستدان عوام دے نال کرݨا کیا چاہندے ہن تے کیا نہیں کرݨا چاہندے۔ ہر 2 مہینہ بعد، 3 مہینہ بعد ہک نواں ایشو سامݨے آندا ہے۔ کہیں لے اساں گھیو لائن چ لڳ تے گھندے ہیں، کہیں لے اساں چینی لائن چ لڳ تے گھندے ہیں، کہیں لے اساں اٹا لائن چ لڳ تے گھندے ہیں۔ خدارا، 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 پاکستان ہک سوہݨا ملک ہے۔ اور زراعت دی اگر میں ڳالھ کراں تاں میرے ملک پاکستان دے وچ، خاص طور تے سرائیکی وسیب دے وچ وسیع پیمانے دے وچ زراعت ہے، وسیع پیمانے دے وچ فصلاں ہن، وسیع پیمانے دے وچ گندم ہے، لیکن میری سمجھ توں تاں خیر ٻاہر ہے، کیونکہ میں ہر پروگرام دے وچ چیکدا چلانا رہنا، میری آواز جیڑھی او میکوں لڳدا ہے کہ میرے اسٹوڈیو توں ٻاہر نکلدی کائنی، کیونکہ جتنے کی لوگاں دے کنٹرول دے وچ ہک سسٹم ہے، او کناں توں ݙورے وی ہن، اکھیں توں انے وی ہن، او ساݙی ڳالھ سݨن دے باوجود وی اوندے تے بالکل کوئی کن نہیں دھریندے۔ او ستے پئن، انہاں دا اپݨا سسٹم چلدا پیا، کیونکہ انہاں نے سونے دا نوالا کھاوݨا ہے۔ تاں ناظرین، جیویں میں تہاکوں ݙسیا کہ اڄ ماشاءاللہ ساݙے نال ہک ہیروئن موجود ہے، ہک سٹارہ موجود ہے، ہک آرٹسٹ موجود ہے، تاں انہاں نال ڳالھ کرینے ہیں کہ تساں خواب دے وچ فلماں دی دنیا چ کیویں رہندے وے تے کیڑھے کیڑھے آرٹسٹ دے نال تساں کم کیتا، تے انہاں نال ڳالھ کرینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ بالکل ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہاں، تے اڄ آئے بیٹھے ہیں۔ اڄ آئے بیٹھے وے؟ جی ہاں۔ اچھا۔ 2 ہفتے تے کہیں نہیں آئے نا، بیمار رہے ہیں۔ بیمار ہاوے؟ جی ہاں۔ اچھا، میکوں پتہ لڳا بھی تساں خواب وچ فلم وچ کم کریندے وے، اے کیا مطلب؟ خواب وچ اس طریقے نال نا، میرا شوق ہے جمال نال کم کراں۔ اچھا۔ نرگس نال کم کراں۔ ویسے تے میں بڑے بڑے کم کیتے۔ اچھا۔ آفراں وی آئیاں، لیکن ٹائم نہیں ہوندا۔ تہانوں آفراں آئیاں؟ بالکل۔ ویسے دل نہیں منیندا، خواتین و حضرات من گھندے ہیں۔ اچھا، تہانوں آفراں آئیاں؟ جی۔ تہاݙا تاں دل ایہی کریندا ہوسی بھی جیڑھے فنکار اس ٹائم چلے ڳئے اللہ سائیں دے کولوں، تہاݙا دل تاں کریندا ہوسی میں انہاں نال ہی کم کراں، سلطان راہی نال ہی کم کراں۔ ہاں، حسرت تے ہے۔ حسرت۔ او تے چلا ڳیا۔ حالانکہ پوری نہیں ہو سکدی، حالانکہ پوری نہیں ہو سکدی۔ جی۔ اوندا بیٹا تے ہے نا۔ اودا بیٹا؟ ہاں۔ اودا بیٹا ہے۔ تے بالکل میری خواہش اوندے نال کم کر گھنوں۔ او وݙے وݙے سٹاراں دے نال، وݙے وݙے خوبصورت آرٹسٹاں دے نال کم کریندا ہے۔ تے اساں کہیں کول گھٹ ہیں؟ اچھا جی۔ خواتین و حضرات، ایویں بٹ کڑاک وی چلدی رہسی، گپ شپ وی۔ عاصی صاحب، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی رضوان صاحب، الحمدللہ ٹھیک ہے جی۔ اچھا، اچھا، گلوکار جیڑھا ہوندا ہے، اے گلوکار عشق کرݨ توں بعد بݨدا ہے یا پہلے بݨدا ہے؟ گلوکار؟ جی ہاں۔ عشق توں بعد بݨدا ہے جی۔ عشق ضروری ہے؟ ضروری ہے۔ تہاکوں چوکھے عشق ہوئن سائیں؟ کوئی سمجھ لو 35، 36 ٹھیک ہے۔ 35، 36؟ جی۔ جنہاں نوں 35، 36 تہاݙے نال عشق کیتا ہے، انہاں دے اکھیں اچ سرما پاوݨ والا ہے یا اکھیں توں انھے ہن؟ رضوان صاحب، تیرے ورگے دوستاں نے عشق کیتا ہے۔ اچھا، اچھا، کیا بات ہے، کیا بات۔ اچھا، ویسے جینوئن ڳالھ ہے، تساں سیاسی بیان ہے، تہاکوں پتہ بھئی ایں ٹائم تہاݙی رن پروگرام ݙیہدی ٻیٹھی ہوسی ساݙی بھابھی۔ جی، جی۔ تساں اے سیاسی، ویسے زندگی چ کݙاہݨ عشق ہویا ہے؟ جی سائیں، ہویا ہے۔ کیندے نال؟ دیکھو، میݙا عشق اللہ تے اللہ دے حبیب پنجتن پاک دے گھرانے نال سب توں وݙا تے میݙا عشق ہے۔ اچھا۔ باقی سب توں زیادہ محبت میرے کوں میݙی ماں نال۔ نہیں، نہ تے ماں نال محبت کرݨ نال بندہ گلوکار بݨدا ہے۔ جی۔ کیونکہ او ہک روایت بݨی ہوئی ہے کہ جی بندے نوں جب پہلے عشق ہوندا ہے تے بعد وچ بندہ گلوکار بݨدا ہے۔ ڳالھ کتنی کُ سچی ہے یا تہاݙے گلوکاراں تے ایویں الزام لڳا ہویا ہے؟ جی، جنہیں نے کوئی الزام نہیں، سچ ڳالھ ہے۔ اچھا۔ دنیا جیڑھا، دنیا مزاجی دے وچ نا، ماضی دے وچ اکثر دنیا دا نظام ہے کہ ہک صورتاں دے ݙیکھݨ نال ہی بندے نوں محبت جیڑھی ہے پیدا تھی ویندی ہے کہ یار، اے کوئی ضروری نہیں ہے کہ انسان بریائی دا عشق سوچے، لیکن کچھ ایسے چہرے ہوندے نے جو پہلی ملنی موہ جاندے۔ ہائے، ہݨ میں چاہساں کہ ساکوں عشق دے اُتے کوئی گاݨا واݨا سݨاؤ۔ جی۔ جی۔ عشق آپ وی اولا، ایندے کم وی اولے۔ جیندے پیش پے جاوے، پاوے سب کجھ اس دے پلے۔ اے دل دے سودے نے سڄݨو، جو ہویا بن ہی ہو جاندے۔ کجھ ایسے چہرے ہوندے نے، جو پہلی ملنی موہ جاندے۔ جو دل نال دل نوں جوڑ دیوے، جو دل نال دل نوں جوڑ دیوے، او تار ای خدا اے۔ میں یار دا دیوانہ، میرا یار خدا اے۔ کیا بات ہے، میں یار دا دیوانہ تے میرا یار ہی خدا ہے۔ ہاں، خواتین و حضرات، اتھائیں میکوں اپݨا ہک شعر یاد آ ڳیا کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ عاصی صاحب، تہاݙی نذر کریساں۔ بسم اللہ، رضوان صاحب۔ کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے آسی چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ عشق واقعی ہی انسان کوں ضرور ہوندا ہے۔ اور عشق دے وچ ݙیکھو، ضروری نہیں خواتین و حضرات کہ عشق کہیں، مطلب عشق دا نام لوگاں نے پتہ نہیں کیا کیا رکھا ہویا، میری سمجھ تے نہیں آندا۔ عشق کوئی غلط الفاظ نہیں یا غلط نام نہیں۔ عشق اولاد نال وی تھیندا ہے، عشق ماں پیو نال وی تھیندا ہے، عشق اپݨے فن نال وی تھیندا ہے۔ اور جیڑھا فن نال عشق تھیندا ہے، او اینجھا تھیندا ہے کہ جیڑھا بندہ فن نال عشق کریندا ہوسی، اوندے نال پوری دنیا عشق کریندی ہے۔ تاں آؤ ول جلدے ہیں ملک صاحب والے پاسے۔ ملک صاحب، ماشاءاللہ، تہاݙے صحافی بھراواں دے ہووݨ دے باوجود ملک اچ مہنگائی دی بھا ٻلی کھڑی ہے، تاں کیا کریندی پئی ہے صحافت اتھاں؟ یہ آپ نے بالکل اچھا سوال کیا ہے۔ صحافی کا جو کام ہے، یہ عوام کی آواز کو ہائی لائٹ کرنا ہے۔ ہمارے پاس سوائے قلم کے اور کچھ نہیں ہے، اور قلم کی طاقت جو ہے وہ بہت کم ملکوں میں یہ سمجھی جاتی ہے۔ پاکستان میں تو میں سمجھتا ہوں اس کی آواز نہیں سمجھی جاتی، حالانکہ صحافی ایک عوام کی آواز کا دوسرا نام ہے، قلم جو ہے عوام کی دوسری زبان ہے۔ لیکن یہاں پر صحافی اپنا کام، اپنی قلم چلا چلا کے تھک جاتا ہے۔ یہاں پر ہمارے حکمرانوں کو کرپشن کرنے سے فرصت ملے تو عوام کی طرف دیکھیں۔ لیکن سر، میں تہاݙی ڳالھ دے نال بالکل اتفاق کوئی نہ کریساں کہ تساں آہدے وے کہ قلم دے وچ بڑا سارا اثر ہے۔ کل تک جیڑھے کجھ کائنن، 5، 7، 8 سالاں دے وچ اڄ انہاں دے تلے، انہاں دے خوبصورت بینگلو وی ہن، خوبصورت گݙیاں وی ہن۔ اڄ او مطلب ارب توں کھرب پتی وی بݨ ڳئے۔ او وی تاں تہاݙے صحافی بھرا ہی ہن نا، انہاں دا واسطہ وی تاں صحافت نال ہی ہے۔ میں آپ کو بتاتا ہوں، وہ خود بنے ہیں نا۔ ہاں جی۔ یہ میرا اوزار ہے، ٹھیک ہے جی، یہ قلم ہے۔ اس قلم کے ذریعے میں نے عوام کی آواز ہائی لائٹ کرنی ہے، اپنی آواز ہائی لائٹ نہیں کرنی۔ وہ بنے تو خود بنے ہیں، ان کی نیچے آئی تو پراڈو ان کے نیچے آئی ہیں، کاریں ان کے نیچے آئی ہیں، عوام کو کیا ملا ہے؟ ہم نے بات کرنی عوام کی۔ سر، میں وی تاں پچھݨا چاہندا پیاں کہ صحافی بھرا یا صحافت دا جیڑھا، صحافت بیسیکل، ایندے وچ کوئی شک ہے نہیں، صحافی جیڑھا ہے، صحافی ایک وکیل ہے، صحافی ایک معاشرے دا، مطلب او کریکٹر ہے، او کردار ہے کہ جیڑھا کہیں دے نال وی ناانصافی ہووݨ تے آواز کوں بلند کریندا ہے۔ لیکن مطلب او کوئی صحافت نہیں کہ جتھاں آواز بلند کرݨی ہووے، پرلے پاسوں آواز آندی ہے کہ اے لفافہ تیرا ہے، اے آواز اتھاں ہی بند کر ݙے۔ ہاں، یہ میں آپ کی بات سے اتفاق کروں گا، یہ کوئی صحافت نہیں ہے۔ لیکن اب کیا کریں کہ اب آواز اٹھائی جاتی ہے مہنگائی کے خلاف۔ آپ نے بالکل ٹھیک کہا ہے کہ آواز اٹھائی جاتی ہے مہنگائی کے خلاف، تو پرلی طرف سے یہ کام کر دیا جاتا ہے کہ جناب، آپ نے بولنا نہیں ہے۔ ٹھیک ہے جی، کیوں اٹھائی جاتی ہے؟ بجائے لفافہ دینے کے عوام کے مسائل دور کریں، عوام کے مسائل حل کریں، عوام کی پریشانی دور کریں، عوام کی جو یہ مٹھی بھر لوگوں نے، میں نے پچھلی دفعہ بھی یہی کہا تھا کہ پاکستان میں مٹھی بھر لوگوں نے، مٹھی بھر سیاستدانوں نے عوام کے منہ سے روٹی چھین لی ہے۔ لیکن سر، صحافی کولوں بڑی جیڑھی صحافی دی قلم ہے نا، معذرت نال، قلم دی طاقت اتنی کہ او مٹھی بھر لوکاں دے بارے دے وچ اگر حقائق لکھݨا چاہوے، اگر او انہاں دے بارے دے وچ سچ ݙسݨا چاہوے، اگر او حقیقت ݙسݨا چاہوے، تے مٹھی بھر لوکاں دے سامݨے ہک قلم زیادہ طاقت رکھیندی ہے۔ لیکن اگر تساں اپݨی قلم دے نال دیانتداری، ایمانداری دے نال سچ لکھݨا چاہسو تاں۔ آپ نے بہت اچھی بات کی ہے شاہ جی، لیکن آپ نے یہ بھی دیکھا ہوگا کہ جو بھی صحافی سچ کو ہائی لائٹ کرتا ہے، اس کے ساتھ کیا کیا جاتا ہے۔ یہ مٹھی بھر لوگوں نے جو پورے ملک کے اوپر حاوی ہوئے ہوئے ہیں، یہ اس صحافی کے ساتھ کیا کرتے ہیں؟ ہمارے ارشد شریف صاحب سے کیا ہوا ہے؟ کیا جرم تھا اس کا؟ یہی تھا کہ اس نے سچ لکھا ہے، سچ کہا ہے، سچ لکھنے کی کوشش کی ہے، ان کے پردے چاک کرنے کی کوشش کی ہے، یہی اس کا جرم تھا۔ کیا ہوتا ہے؟ ہم تو میجورٹی میں بہت کم لوگ ہیں۔ لیکن ارشد شریف صاحب دی تساں ڳالھ کیتی ہے، میں انہاں دی عظمت کوں سلام پیش کرینا۔ اللہ رب العزت انہاں دے درجات بلند کرے اور اللہ رب العزت انہاں the family کوں صبر جمیل عطا فرماوے۔ اللہ کرے، اللہ کرے کہ، اللہ کرے کہ ارشد شریف جیسے نوجواناں دی، جیڑھے دنیا تے ہن، انہاں دی اللہ حفاظت فرماوے اور اللہ کرے کہ اے وی انصاف ہووے۔ لیکن معذرت نال ݙیکھو، ڳالھ اے ہے کہ میں، حقائق ہن اور ٻولݨے پوندن، کیونکہ اساں چینل تے ٻیٹھے ہیں، اگر اساں ڳالھ اساں نہ کریسوں تاں ول گونگے تھی ویسوں، کجھ نہ کجھ تے ٻولݨا ہے۔ اوندے وچ ݙیکھو، اگر او ناانصافی تھئی ہے تاں اوندے تے صحافی برادران نے، صحافی فیملی نے، صحافت نال جڑے ہوئے لوگاں نے، بڑے بڑے دانشوراں نے، بڑے بڑے کالم نگاراں نے، بڑے بڑے تجزیہ نگاراں نے اوندے تے آواز تاں نہیں بلند کیتی۔ بات پھر وہیں آ جاتی ہے، آواز بلند کرنے سے پہلے آواز کو دبا دیا جاتا ہے۔ سر، موت تے آوݨی ہے نا۔ 100 سال دی گدڑ دی زندگی نالوں بہتر ہے کہ بندہ ہک ݙیہاڑ دی شیر دی زندگی گزارے۔ بلا شبہ، آپ نے بہت اچھی بات کی ہے، لیکن مجھے اپنی ذات سے وہ نہیں ہے کہ جب موت آنی ہو، جب مجھے یہ دیکھا جائے کہ میرے پچھلے کے ساتھ کیا ہوگا، تو پھر میں بھی چپ کر جاؤں گا۔ بات تو یہ ہے نا کہ ایک بندہ نہیں مرتا، پیچھے پوری چین مر جاتی ہے۔ کس نے مارنی ہے؟ کون مارتا ہے؟ یہی لوگ مارتے ہیں۔ جی ناظرین، اللہ کرے کہ سارے پاکستان، کیونکہ میرا پاکستان ایک خوبصورت ملک ہے، اور اللہ کرے کہ اللہ تے اللہ دا پیارا نبی ایکوں اپݨی پناہ چ رکھے، اور اللہ کرے کہ ملک پاکستان دے وچ جیڑھے حق سچ ٻولݨ والے، لکھݨ والے یا کرݨ والے لوگ ہن، تاں یقیناً انہاں دی اللہ حفاظت فرماوے۔ اور خاص طور تے میرے پاکستان دے انہاں تمام اداریاں کوں اللہ رب العزت اپݨی حفظ و امان دے وچ رکھے، جیڑھے پاکستان کوں ہر ویلے جیندی حفاظت کریندے ہن، جیڑھے پاکستان دے وچوں، پاکستان دے کوں ہر ٹائم، آپ پاکستان دے لوگ سمدے ہن تے او جاڳدے ہن۔ اللہ کرے کہ او تمام ادارے جاڳدے رہون، ایویں سجاڳ رہون اور مالک انہاں دی حفاظت فرماوے۔ پروگرام دے آخر والے پاسے اساں ویندے پئے ہیں۔ یقیناً اڄ دا پروگرام تہاکوں کیسا لڳا، اپݨے کمنٹ سے ضرور ݙسیسو۔ تاں ماسی پھپھے کٹݨی، اڄ کل سݨا کاروبار کیا تھیندا پئے؟ کاروبار کے، مہنگائی اتنی ہے جیندی کوئی حد نہیں۔ او مرے، کم کیا کریندی پئی؟ مہنگائی تے ہے۔ اوہ تاں ݙسدی پئی کم۔ مہنگائی تیرے کلے واسطے، میرے واسطے ہی ہے۔ سر جی، مہنگائی اتنی ہے کہ کم جیڑھا بندہ کے کم کرے، کردا ہی ہے تے یعنی مہنگائی دی وجہ کر کے لوگ کم ہی تھوڑے تھی ڳئے، او آہدن پیسہ بچاؤ۔ پیسہ اڳوں ݙیندے نہیں، ساݙا پیسہ کوئی نہیں، تھوڑا کچھ آپ خود کم کرݨ لڳ ڳئی عورتاں۔ اچھا۔ ساکوں کم ملدا ہئی نا، ہݨ نہیں ملدا۔ ہݨ نہیں ملدا۔ پیاز 250 روپے توں کلو ہے۔ اوئے ہوئے، 250 روپے کلو؟ جی، 250 روپے توں کلو۔ تساں ایویں کرو، پیاز پاؤ ہی نہ سالن اچ۔ گھیو 500 توں کلو کھلوتا ہے۔ تساں گھیو ہی نہ پاؤ۔ چینی 200 توں کلو کھلوتی ہے۔ تساں کھاوݨی چھوڑ ݙیو۔ اساں کیا کروں ہݨ؟ پاکستان دے وچ ہمیشہ توں حکمراناں دا ہکو نعرہ رہیا ہے، انہاں آکھیا غریب ملک وچ کوئی نہیں رہوݨ ݙیوݨا، غربت ختم کریندے پئن، غربت ختم تھیسی، نہ غریب ہوسی نہ غربت ہوسی۔ غریب تاں مر ویسی۔ تے مرنا ہی ہے۔ مردے پئن لوک۔ اللہ خیر کرے۔ اچھا جی میڈم جی، اے ݙسو بھئی چوکھیاں فلماں چ کم کیتا تساں ہݨ تک؟ ہݨ تک 20 فلماں تک کم کیتا ہی ہوسی۔ 20 فلماں چ؟ بالکل۔ کوئی ہک ادھی فلم ہی چلی ہے؟ چلیاں تے ڈھیر ساریاں۔ اچھا۔ لیکن اڄ تک ہٹ کوئی نہیں تھی۔ بس اللہ تہاکوں ہٹ کرے۔ جی خواتین و حضرات، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیونکہ ساݙے مرتضیٰ عاصی صاحب، میں ول ہک دفعہ تہاݙا شکریہ ادا کریساں۔ آخری کلام، آخری آئٹم تہاݙے کول سݨسوں، اور سب توں پہلے اے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو عاصی صاحب؟ جی رضوان صاحب، میں سب بہن بھائیوں نوں یہی پیغام دیواں گا، میرے پاکستانی بزرگ، میرے بہن بھرا جتنے بھی ویکھ رہے نے، کہ آپس وچ اتفاق کرو۔ جس طرح میرے بھائی جان صحافی صاحب گفتگو کر رہے سن، میریاں بہناں گفتگو کر رہیاں نے، فنکاراں، یا رضوان صاحب تسی گفتگو کر رہے ہو، میں یہی پیغام دیواں گا۔ اور اس دے نال دو جملے شعر دے بھی کہواں گا کہ میرے بہن بھائیو، پاکستانیو، آپس میں اتفاق کرو، اتفاق ہے تو سب کچھ ہے، روزی ہے۔ جس گھر میں اتفاق نہیں ہے، اس گھر میں رحمت نہیں ہے۔ تو میں اسی ٹاپک پہ ایک شعر، جناب منی بیگم نے غزل پڑھی ہے، اے میرے ہم نشیں چل کہیں اور چل۔ سر، اے ذرا واجہ پلے کر کے سݨواؤ نا، ایویں تاں چس نہیں آندی۔ جی۔ اے میرے دل کسی سے بھی شکوہ نہ کر، آ بلندی پہ تیرا ستارہ نہیں۔ غیر کا ذکر کیا، غیر پھر غیر ہے، جو ہمارا تھا وہ بھی ہمارا نہیں۔ اے میرے ہم نشیں چل کہیں اور چل، اس چمن میں اب اپنا گزارا نہیں۔ اے میرے ہم نشیں چل کہیں اور چل، اس چمن میں اب اپنا گزارا نہیں۔ بات ہوتی گلوں تک تو سہ لیتے ہم، اب تو کانٹوں پہ بھی حق ہمارا نہیں۔ گلستاں کو لہو کی ضرورت پڑی، سب سے پہلے ہی گردن ہماری کٹی۔ گلستاں کو لہو کی ضرورت پڑی، سب سے پہلے ہی گردن ہماری کٹی۔ پھر بھی کہتے ہیں مجھ سے یہ اہل چمن، یہ چمن ہے ہمارا، تمہارا نہیں۔ اے میرے ہم نشیں چل کہیں اور چل۔ مرتضیٰ عاصی صاحب، بہت شکریہ، بہت مہربانی، یقین منو۔ اور آخر دے وچ ایک چھوٹی جی فرمائش ہے، انساج اٹھو اب کوچ کرو۔ تے ایندے تے اساں اپݨے پروگرام دا اینڈ کریسوں۔ ناظرین، ساݙا اے پروگرام دے جڑے کردار، جڑے کریکٹر موجود ہوندے ہن، ساݙا ہرگز ہی مقصد کہیں کوں ٹارگٹ کرنا یا کہیں دی دل آزاری کرنا نہیں، لیکن معاشرے دے وچ تھیوݨ والیاں نا انصافیاں، معاشرے تھیوݨ والے نا، مطلب جڑے لوکاں دے نال زیادتی ہے، تاں اوندے تے کریکٹر موجود ہوندے ہن۔ اور اے ریئل دے وچ اگر کوئی بندہ ونڄ کے ݙیکھے تاں یقیناً اوندے آنسو نہ رکن۔ جتنے کہ ایں ٹائم مہنگائی دی اگر ڳالھ کیتی ونڄے، ایں ٹائم بے روزگاری دی ڳالھ کیتی ونڄے، تاں یقین منو، اچھے خاصے لوگ، خاص طور تے ݙو طبقے ایں ٹائم انتہائی متاثر تھیندے پئے۔ سفید پوش طبقہ، کیونکہ کہیں دے اڳوں تلی نہیں اݙ سڳدا۔ اور ݙوجھے نمبر دے اتے جنہیں تازی ݙیہاڑی کماوݨی ہے، جنہیں سویرے مزدوری تے ونڄݨا ہے تے شام کوں آ کے اپݨے ٻچیاں کوں کنی روٹی کر کے۔